يكل كتابه ما كتابه توحيده بباجي سهندة موضوع سهندة ما جاء في أن الغلو في قبور الصالحين يصيرها أوثانا تعبد من دون الله بيجي زيد رويكرن قبرت بيوچوكو دا قبرت مروفت باش دا دیوالیگن که بنا سنمک بنا پرستن غیری خوده بنا پرستن غیری خوده که واقعا او کسی که قبر مازن دانای چسا قبرا ولی هاتی اف دانان مازن دانان یعنی دانان مازن دانان قبرت ولی هاتی عالم و چسر دعا بخولت کن زکالت خوازن دوا شفایت کن بجنه هر هیویت که بمانی خوده الى آخری ابد کو واقعا کن زان خود ما پارزید یون دی پاروی کسی که نم خوبه کن اما خد چه نابن اگه که باریوی هبید که ابد خوبان شولاد کن ابد ایچه ابد شکته دانه گوده کافر بید من اگر بجید ابد سبب که گوده ده ابد سبب اگه بجید ایچه شفاعت دیگر نفسی چش دی بید کافر بوچه چنگه شفاعت او تایی که نیوه که خوب خوده داتا واسطه که اخصا نیوه که خوده تحکیل ندو نفر ما چه بید یعنی واسطه و تو دوال اکیپ که اوجی چیز بوده دوال خود بکرد اما هر چه نباشه جان دکو حاجت دکایت بجن من امرو بیت باشنی عمل نه باشنی دمنه برو با عملت باشنی رب العالمین نو بجید و اذا سألك عبادي عني فإني قريب اجيب دعوة الداعي اذا دعان بجید رب العالمین بجید اگر عبد من جواب من داو امر نه من جیب جگرنو هوار کرم من از جوابی دم ما چه ما کس خود راست گوتر هيا رب العالمين وعده خوجيناش كني دي انتاج هاجر هات مروف هوار كتب درستوي ومروف هيفش بيعمل كده خده ولا مروف ده وجا بند زورامي مروف بسرمان دائما ملزم بيت امر فرمانه شریعت خود است و بگیرید نه بگید من فلان کسو گیرا قبر فلان کسو من چو سر افشته چه بود او آخر حاجتو کن او آخر لیگ شیطان نه خر دورش راستی حکوات وجبید دمینه برا ما ساحره شو پیچه نبین باید بیدی سوالو شو پیچه دمن چند عالم رو تک بردار چند عالم رو پیکینه و جنو ملتی ولی که کفه گوده به دمینه پاچونه ای سوالو بو چه کفره چه شرعی گوده کفره فواده هوار که نه غیری خوده چون اصلا قبر راجی بوهنده دا بنا رضا خوده دا زکال بخوازنو چطا بو بکجنو هیویانده من گوده قازان جزره رو ببینه نفسی چشت و که مثلا ساحره یا چونانی ساحره اجابند مثلا که خطره در شونه رگاه خوده و پارزید برای در پیغمبر صلی الله علیه و سلم دشتوف دعوایی کرد دشتوف هوار کرد خوده که خود قبری پارزید امام مالی بمواد گرد که به خود موطعه ان رسول الله صلی الله علیه و سلم قال اللهم لا تجعل قبری وثنا يعبد بجید یا خودت تو قبل من نکه یا وثنک بده پرسن غیری بلوشته یعنی گلده بده پرسن یا بلوشته یعنی عالم چید بخو دعا لیب کرد وثن اوام کتب چس قبره دسته بگته ما هگه بیرون بده و باشه پیش ویدو ما گوته قبر پیامبر میاد پاراسن سه پرجینه داده او یه چارش یاد چیکرن کو چون کس نوگده دست کسش نوگده به هنده ما گوته کس نوگده که قبر پیغمبر صلی الله علیه و سلم اما نبی وثن خود رب العالمین دعایی و قبول کریم وثن او مروف شب چی دست سر شد دست خوله داد و سر این دخواره و مین دبلوره او هد بینه وثن او قبر ابته برسن غیر خوده بشنيجي پیغمبر صلى الله عليه وسلم قلت اشتد غضب الله على قوم اتخذ قبور انبياء مساجد بيجيد غضب رب العالمين تو رب العالمين سقام جزيده بو اوت قبرت پیغمبرت خود گیریه مزگاف بو چنگی دیکو بو نه مزگاف از نگاه زون ما قبر و شردید مزگاف دو از دوولینو کام بس به بیچ مده نبیین مده دمنه والله او اف قبر اعتراض مو عالم طواف لکری مو ببرین ما بخو دعای لکری هر وقت قوم نوح علیه السلام کوچتو س قبرت پیوچوگت هو بتشكرن بشتنجي ولی هات ها نپرستن كنت بوبت بشوي دما بحث كريم ولابن جرير بسند عن سفيان عن منصور عن مجاهد أفرأيتم اللات والعزى مجاهد تفسير بعد داد بيجيد ما نقول لات وعزى ديتنا پالات کیا دوباره خودن کالات کی بیا اوه کو قرایشات پرستو پیکره بو چه گیری و چون دعالت گیرو کو سنمه هم بو که کیا آیا مرو وگه باش نبو آیا پیاچای نبو یعنی هاهو پیکره چه گیرد بیجی یعنی اف خلکی پیش ما به زمان جهالت هن مروت به عقل بوینه پیکره چه گیره گویی اف برده ما دشوی شونت باج بو مکد
اف برده بوما شلو که نه وکینو که انمد بیجن اوانر حق و صلاح های وان بتار حق و صلات بشرایدش نی خوده بوما شلو کنو دوای بوما نی خوده کنو و ما نعبدهم الا لیقربونا الى الله زلفا گفتم وانا پس اینو دی من نیز کنم رب العالمین وکینو که قام بیجن بابا امروت خراب بین امنو گن رب العالمین ام دشن نی وانا دی قسم مگن رب العالمین نفسی چشتم ويعبدون من دون الله ما لا يضر ما لا ينفعهم ويقولون هؤلاء شفعاء عند الله بجده هنده قبر پرستن هنده اشتاده پرستن کنه قوزان جیده نظر ده به نوده شمو مهیویه کن که رب العالمین برای خود در کالات کی بیا مجاهد طلب ابن عباس مجاهد طلب ابن عباس کرمو به پیغمبر صلی الله علیه و سلم کور پیغمبر صلی الله علیه و سلم دعایت بکیر یه گویی اللهم فقهه فی الدین و علمه التأویل تأویل یعنی تفسیر قرآن ويجيش عالمات هل المزنت أمته قد بني حبر الأمة ترجمان القرآن كحبر أمته أو ترجمان القرآن يعني هندي زيريبو إجابة طلبي بيا چنجارا قرآن نيوه خوندي وتفسير كري يبو قوتي يجو قوتي كان يلوت لهم السويق فما دفعك على قبره بيجيد أف لاته بيجيد چتكر بيجيد بوان حلوه چت کرد حلوه دا چیکار داره هور کرد بشین داد گل قصبات یک حل کرد و خور نگاه خوش بو زمان خود دا خلقیه به تان حجه بيجي کن بری بيجي فمات فعقف على قبره بيجي مانا وس قبره مانا وس قبره چطور کد مینی وس قبره کی دوی قبر مزن دانی کد چنی تچب کی تو خو ملکش کی تو خو رازی کی یه خو شعبی دست خو پیدا بینید بیجی ولی را دعات قبیلن یا خود المخوش با اون یه هجده بیجی هوار کتوی اصلا یه هجده هوار کت قبری دی بیجی بو مشولوب که ابی هوار کت قبر طبعا نبی طاف القبر کت ابی ها اسلام دانینا متشدد اسلام افعلوان کفر دبی تو باب کنم زور نبا رجال ما قلت چه عکوف اوام منافس قبر مزن دانان و با روایت فهمید که ابی قبر برکت های بنده دل وری من دبا ولی ویهان دیبید که قازان جو زرار راجی بیانیده یعنی قازان جو بیانیده و زرار سرادت و هم معنا عکوف خود ما پارزید کنو که خلقی که زوری های اشت قبر و چی دوالت کتو و من توا و هوارد کته الى آخره خود ما پارزید که افشد بی باز بخوده من ناچه مرو بغیر خود کار میده اسلام بو ونده آدی و جایی که ما تطبیق کرد الحمدلله ما تطبیق نکرد بلا مرو لما کسی نگد بلا لما خوب کرد چونکه وی دین خوده گوری تشکیل اینا که صحابه چون اسا قبرم پیغمبر صلی الله علیه و سلم طبعا چون یسر چون اسا ابوبکر چون اسا عمر چون اسا پیاچاگو که تشکیل اینا باز بون بیجا طبعا نودینه که نوی هاتی نفت مدا دخیله هاتی زمان فاطمی و عبد شیعه وان این عدد کو قبر حسن و حسین و فاطمه و ابونا مازن کرد و که اینو قد بیشن کو کربلا و نجف کو چت کن خود ما پارزید وكذا قال ابو الجوزاء عن ابن عباس ابو الجوزاء ممد يرد ابن عباس وكان يلط السويق للحاج هي ابن عباس خود قلت ابها حلوه چه دا حجا وعن ابن عباس رضي الله عنهما قال لعن رسول الله صلى الله عليه وسلم زائرات القبور والمتخذين عليها المساجد والسروج ابن عباس خودش رو مواد گرش پیغمبر صلی الله علیه و سلم گفت لعنت ال زائرات کی زائرات بحثی وان جنا اب زوچ نس قبر لعنت ال یاد یکر پاگدی بجنجن گچید بس کم جی سال جارگدی شج ماگدیش آن کوتنش راجو دمنه کوتنش راجو آن جارا که او چوسدش اب دعای بو بیاد السلام علیکم اهل دیار من المؤمنین والمسلمین والمستقدمین من والمستاخرین إن إن شاء الله بكم لاحقون يغفر الله لنا ولكم في دعاء تايكو قزورا وأنا بجد أسأل الله لنا ولكم العافية أنا العفو والعافية إيدي آخركو أفلغ ذي تاي يومي ما أمروف أبها لعنته لكي لعناجي يعني كنا در الرحمة خده والمتقدين عليها المساج لعنة خد الوانجي بيت أبدكو مزجفتا سا قبراتشت كان یان دیوار است چه کنم مالا است چه کنم ولی کن که عالم شته وره دعا بخواد بکدو پارو پاویده تدا ایجا او خالقی وره جیشید بخوی پاره بد بخود چه نگاته هم ده توشی گونه حبید هم پارش نبید خیر هم جی ضرر های بخودانه هم جی ضرر های بوی کسی اوید شو خیره کریم و سرو چه وقت نک بونده که یکی میری دو أما أو ده نبون ده أكو مثلا يك دميريد الشباتوريا دميريد بهند دوبزان كودش في قبر كونش تو باشه نه بعد چه باشه چه مشکلی من نیا بس سروج أو كل عالم ده شبه گلو ده گلو پاپیکا ده داروش ساچینی ده گلو شتاده چیکات میگه قبرت کافر اگه چند افداد هست بناگه که اول مقبره بو چینکه وقتی عالم یک بجی چینکه هندی هند
مرنه ترسن دی هند مرنه ترسن دی قبرت خو کی بخچو لیکری و کی جیت خوش لیکری و کی بحش لیکری ده هستن ده نگن کویرا دی روزکت اوج دمیرون ده هنیرا به هندی وانی ولی کی باز بسرمانو بیت ادو بیت بسرمان دی چتا سا قبر ده بیت جکو ادو بیت مو حج بیت یعنی مرفلب ترسید زوانی دست به هتیرا ده عمل بکتو ده شورت باش کدو شورت خراب دور ده شورت خراب دور کدا و ده قبر خو پر نور کدا او قبر خو داخلی قبر هم آوادان کن مرفلب بسرمان بس کافر نه کافر زور ترسید مرنه به هنده کدم چه برای خودن نا قبرت واندا مقبرت واندا که انما تویل باغچا و تویل جیت قصرا و جیت خوش چنگه هم مرنه ترسید چه مروه بسرمان کامید یه چیت میم که مروه زانی مروه بسرمان دست خوبه و بگیرید امام عمر خودش راضی بیجاره که برای خوده عالم اکو چی تو تده و گوته خیره باف عالم اشته درهنه كنت هنگی بیجو ازم تا ده حج یون دو زوری دو الحج الحدیبیه بو و دیو پیغمبر خدا و چنه بنوی دوره او کوم بیعت گل پیغمبر گیری صلی الله علیه و سلم گفت او قام پیش نو کرد یعنی قام معبد تیچوی به هند تیچون تعظیما آثوارت شنوارت پیغمبر خود کرد پیاچویت خود کرد چون ویرد مازن دانان او جن مازن دانان به هند او جیته چون چنگی کد جنگ مازن دانان نهات به حدیث بیاتش خورد مازن دانی پس سبای ولد عالم پرستی ده قصده بود که وقتی مگودی ده چله هست ده بیت جای ده بیت بدای ده پسند غیر گل خدا آن ده اصلا ده خودش بیکن و او ده بیت خدا ایوان راز گود زارمی داری ببرن او دار بریم نهیلا یعنی سبب شرکیه و همه چه شرکی کردن نهیلان بعد زورم من مروه بسرمان برای خدا ده دلی خو آیا عبدالله یه موافق کتاب و سنه آیا عبدالله کچه سقاب را بوهنده ادا بیراویل مرنه به تبع بهنده ادا دعا بو خدا نه قبر بکرد آن بهنده ادا ویر دعا بکرد و کهنا مدل ویر نزی به تبع خدا و دو تبرک بکرد جدا به حساب دل خوب کرد اجازه می ممرو به بسرمان دست خوب کتاب سنت و بگیرید و دفتر بگید اگه صحابه دیگه چینکه و نبدینه گشتیم اگه او غلط دیگه بن خود هم دی غلط دیگه اگه او درست دیگه بن هنگی هم دی سرفراز بین هنگی جی اما کی وان تبیان هم سرفراز دنیا و قیامت و کی خو رب العالمین وعده دای السابقون الاولون من المهاجرين والانصار رضي الله عنهم ورضوا عنه والذين اتبعوا بإحسان رضي الله عنهم ورضوا عنه بيجد أبد بيش سابق مهاجر أبد بيش كمهاجر أنصارا بيجي خدير وان خوش رضي الله عنهم ورضوا عنه والذين اتبعوا بإحسان بيجي أبد وكيوانجي دين ده گشتی وكيوان ده خب دنی وکی خود دل مهاجر راضی بید فاگر آدم وكيوان نگرنگ خود راضی نبید وصلى الله على محمد وعلى آله محمد